واجہ سوال تئی گوما، سوال اش انت کہ عالم برزخ ءِ حقیقت چے؟ قرآن اور حدیث ءِ دلیل ءَ چہ بیان بکن، واجہ سوال کتا۔ الحمد لله والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد۔ اللہ رب العالمین بیان فرمانی، الذين يؤمنون بالغيب، مؤمنانی صفتا بیان کن کہ آ ہماہاں آ صدق انت ندیستگیں چیزانی سرا، بزاں غیب ءِ سرا آہانا ایمان و یقین ہا۔ البتہ برزخ ءِ زندگی ہم یک غیبی چیزے، پرچا کہ انسان ءَ آ ندیستہ، آئی سرا مسلمان ءَ ایمان و یقین آرگی انت۔ انسان ءِ زندگی ءَ ما شما بچاریں، علماء آئی ءَ چار مرحلہ ءَ بیان کناں۔ یکے مات ءِ لاپ ءِ زندگی، یکے دنیا ءِ زندگی، ہمے وڑا یکے برزخ ءِ زندگی، یکے قیامت ءِ زندگی۔ مات ءِ لاپ ءِ زندگی 9 ماہ ایں اور دنیا ءِ زندگی زیادہ زیادہ 60 یا 100، الا ماشاءاللہ یکے گوزی بلے ختم بی۔ چدا معلوم بی چہ مات لاپ ءِ زندگی ءَ دنیا ءِ زندگی مستر ایں اور ہمے وڑا دنیا ءِ زندگی ءَ چہ بعد برزخ ءِ زندگی ءَ چمدو مستر ایں۔ نوں زانگ نبی کہ قیامت چنچو وقت ءَ بعد کہ صحابہ کرام 1400 سال ءَ پیسر وفات بوتگاں اور ما وفات بیں، ما نزانیں چنچو وقت ما قبرا بیں۔ پدا اے زندگی کٹی قیامت ءِ مرحلہ کہ آ چمود و مستریں ابدی زندگی، انسان ءَ موت نے۔ یقیناً برزخ ءِ زندگی یک ہنچیں زندگی کہ مردم آئی بارہا فکر و سوچ و سمجھ ءُ حیال ءَ بہ بی کہ آ زندگی انسان ءَ گوازینگی ایں۔ اے دنیا ءِ زندگی ختم بیت رو باند، اگاں تو خوش ئے، گم ئے، وشیان توکا ئے، پریشانیانی، بلے اے ختم بیت رو۔ بلے آ زندگی واسطہ مردم غور و فکر بکن۔ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ بیان فرمائنت، القبر روضة من رياض الجنة أو حفرة من حفر النار، کہ قبر جنت ءِ باگاں چہ یک باگے یا جہنم ءِ کنڈاں چہ یک کنڈے۔ حدیث ءِ تہا کہ دراجیں حدیث لمبائیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ جنازہ وانینت و آ میت ءَ قبر کنگا اتاں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ دو رندا یا سے رندا صحابیانی گوما فرمائنت، استعیذوا باللہ من عذاب القبر، چہ اللہ ءَ قبر ءِ عذاب ءَ چہ پناہ بلوٹے۔ ہمے دعا ایں کہ وانگی ہم سنت ایں کہ مردم نماز ءَ بوانیت تحیات ءِ آخرا، اللهم إني أعوذ بك من عذاب القبر وأعوذ بك من عذاب جهنم۔ ہمے حدیث توکا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ بیان فرمائنت کہ چہ جہنم ءِ بزاں قبر ءِ عذاب ءَ پناہ بلوٹے، دراجیں حدیثے کہ آئی روح چون کشگ بی، کافر مسلمان ءِ روح چون آسانی گوما چہ جسم ءَ در کنگ بی، پدا برزا برگ بی، تا ہپتمی آسمان ءَ علیین ءَ ایر کنگ بی، پدا واپس کنگ بی، دوبارہ ہما قبر ءِ تہا آئی ءَ مان کنگ بی۔ پدا ہمودا آئی ءَ فرشتہ جست کناں، فیقولان من ربک، دو فرشتہ آئی ءَ جست کناں کہ تئی پروردگار کئے؟ مسلمان جواب داں کہ منی رب اللہ ایں۔ ما دینک، تئی دین چی ایں؟ مسلمان جواب داں کہ منی دین اسلام ایں۔ پدا آئی ءَ جست کناں کہ اے شخص ءِ بارہا تو چی گوشے؟ آ گوشاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایں۔ گڑا اللہ رب العالمین ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ بیان فرمائنت، فینادی مناد، یک توار جنوکے توار جاں چہ آسمان ءَ، ان صدق عبدی، منی بندہ ءَ راست گو، صحیح جوابی دا، فافرشوه من الجنة والبسوه من الجنة، آئی ءَ جنت ءِ پوشاک ءَ گورا بدیے، آئی واسطہ جنت ءِ ہما جاگہ ءَ چیر بگیجے، فرشا ہم آئی جاگہ ہم جنت ءِ بکنے، جنت ءِ گدانی گورا بدیے، آئی واسطہ جنت ءِ دروازگ پچ کنگ باں اور جنت ءِ ہما اطمینان آئی ءَ رسی، جنت ءِ وشبو ہم آئی ءَ ہما قبر ءِ تہا رسی اور آئی قبر ہما اندازہ پرہ کنگ بی کہ آئی چم کار کناں۔ اے مؤمن مسلمان ءِ۔ اللہ اے حدیث امام بخاری و امام مسلم ءَ روایت کتا۔ دگہ ہم حدیث ہے صحیح بخاری و مسلم تہا کہ ان احدکم اذا مات عرض علیہ مقعده بالغداة والعشی، ہر کہ کہ چدا وفات بیت رو، ہمک صحب و بیگاہ آہیا آئی جاگہ پیش دارگ بی قبر تہا، ہمک صحب و بیگاہ۔ ہمے وڑا حدیث ءَ کہ اے نیک و صالحیں مردم بیان فرمانی، یا رب اقم الساعة حتى ارجع الى اہلی، اے پرچا اودا خوش و گل و شادان مؤمن؟ آ زان کہ منی دیم ء آؤکیں زندگی قیامت کہ چمد وشتریں کہ من اودا وتی اہل و عیال خوشی ء جنت ء تہا رواں۔ گوشی اللہ جلدی قیامت ء قائم کن تاکہ من انگت ء وشیں زندگی ء برواں جنت الفردوس ء۔ ہمے وڑا کافر ء اگاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں کہ آئی روح برزا برگ بی، آئی ء ملائکہ لعن و طعن کناں، آئی روح ء دوبارہ زمین ء رہ دیاں۔ وقتے کہ آئی ء قبر ء جست کنگ بی، ہمے دوئیں فرشتہ آئی ء جست کناں کہ من ربک، ما دینک، من نبیک، تئی رب کئے، تئی دین چی ایں، اے شخص چی ایں؟ آ گوشی ہا ہا لا ادری۔ آ گوشی ہائے ہائے من نزاناں، ہرچی کہ مردماں گوشتہ من ہماہانی وڑا گوشتگ گوں، من نزاناں اے چونیناں۔ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، فیضرب بمرزبة من حدید فیصیح صیحة یسمعها کل شیء الا الثقلین۔ آہیا یک ہنچیں ہتوڑی وڑیں آسن آئیا جنگ بی ترندیں کہ ہنچیں کوکار داں، آئی کوکار ء درہا اشکناں جانور، بغیر انس و جن اش نکناں، آ دگہ تمامیں جانور شی کوکار ء اشکناں۔ اور ہمے وڑا جہنم ء دروازگ آئی واسطہ پچ کنگ باں، آئیا گوشگ بی کہ اے تئی جاگہ ایں۔ حدیث ء ہستیں کہ قبر ہما وڑا اشی ء پرنچی کہ اشی اے راستیں پہلو پہ چپیں سیڈا رو اور چپیں پہلو پہ راستیں سیڈا کہ، یعنی ہمے انداز اللہ رب العالمین اشی ء قبر ء تہا عذاب داں۔ اور اللہ رب العالمین آئی ء جہنم ء پیش داری کہ تئی اصل جاگہ اش ایں۔ اور ہمے وڑا قبر ء تہا ہمے شخص کہ کافرے بوتہ، اشی ء جنت ہم پیش دارگ بی۔ اشی ء گوشگ بی کہ تئی اصل جاگہ ای بوتہ، بلے تو دین نہ زرتہ، چہ اللہ ء راہ ء دور بوتگ ئے، پمشا مرچی ترا جہنم ء برگ بوگا ایں۔ اگاں تو دین بزرتیں، تئی اصل جاگہ ہمے جنت الفردوس تا۔ انچو کہ اللہ رب العالمین بیان فرمائنی، النار يعرضون عليها غدوا وعشيا، آس انت کہ آئی دیما اے پیش کنگ باں ہر صحب و بیگا، یعنی آ کہ جنتی ہم وتی جاگہ صحب و بیگا گندی، خوشیں، گل و شادانیں، گوشی اللہ جلدی قیامتا قائم کن کہ من چمد و گل و خوش و شادان تر بباں۔ آ کہ جہنمی آئی ہم صحب و بیگا عذاب دیگ بی قبر تہا، اے غیبی چیزاں۔ آ کہ مؤمنیں مسلمانے آہیا اے چیزے سرا تصدیق کنگی ایں، باور دارگی ایں، اے اہل السنہ والجماعہ عقیدہ ایں۔ مسلمان ہما ایں کہ آہیا غیب سرا ایمان بی، ما ملائکہ ندیتگاں، فرشتہ، جنت و جہنم ما ندیتا، بلے مارا قرآن ء گوشتا، مارا اللہ ء پیغمبر ء گوشتا، مسلمان ء اے چیزانی سرا مکملیں ایمان و یقین آرگی ایں۔ اور مسلمان ء وتی قبر ء زندگی واسطہ تیاری ہم کنگی ایں، پرچا چہ قبر ء زندگی چہ دنیا ء زندگی ء مستریں، پدا آخرت ء زندگی ایں۔ اللہ رب العالمین مارا ہما وڑا زندگی گوازینگ ء توفیق ء بداں کہ ما قبر ء عذاباں چہ بہ بچیں۔